بسم الله الرحمن الرحيم. قسم دوم در صرف مثال دوسری قسم مثال کے بارے میں ہے. پہلا صحیح کا گزر گیا، مثال کے قواعد بھی گزر گئے. اب مثال کی گردانیں پڑھنے لگے ہم. آواز آ رہی ہے اللہ والوں؟ جی آ رہی. تو مثال کی گردانوں میں سب سے پہلا مثال واوی ہے. جی مثال واوی. مثال واوی ثلاثی مثال کی دو قسمیں. مثال کس کو کہتے ہیں؟ کہ جس کے فا کلمے کے مقابلے میں حرف علت ہو. اگر حرف علت واو ہو تو مثال واوی، اور اگر حرف علت یا ہو تو مثال یائی کہلائے گا. یہی. ٹھیک ہے. مثال واوی کی بھی دو قسم ہے، ایک ثلاثی مجرد اور ایک ثلاثی مزید فی. مثال واوی کی ثلاثی مجرد کے سب سے پہلا باب ذرا بیضرب ہے. الوعد والعیدہ، تو اس کا مصدر ہے وعدہ کرنا. صرف صغیر اس کی سن لیجئے گا. وعد یعد وعدا وعیدتا فہو واعد، ووعد یوعد وعدا وعیدتا فہو موعود. ما وعد ما وعد، لم يعد لم يوعد، لا يعد لا يوعد، لن يعد لن يوعد، لا يعدن لا يوعدن، لا يعدن لا يوعدن. الامر منه عد لتوعد، ليعد ليوعد، عدن لتوعدن، ليعدن ليوعدن، عدن لتوعدن، ليعدن ليوعدن. والنهي عنه لا تعد لا توعد، لا يعد لا يوعد، لا تعدن لا توعدن، لا تعدن لا توعدن. والظرف منه موعد موعدان مواعد موعد. والآلة منه ميعاد ميعادان مواعد موعد، ميعادة ميعادتان مواعد موعدة، ميعاد ميعادان مواعيد موعيد وموعيدة. وأفعل التبذيل للمذكر منه أوعد أوعدان أوعدون أواعد وأويعد. والمؤنث منه وعدا وعديان وعديات وعد ووعيدا. وفعل التعجب منهما اوعده اوعد به ووعد یا وعدت. سمجھ آ رہی ہے عامر؟ جی اب اس کی جو گردانیں ہیں فی جی الماضی سے لے کر آخر تک وہ شروع کر لیں. فی الماضی کے عامر فی الماضی سے گردانیں شروع کر لیں. جی. بسم اللہ الرحمن الرحیم. وعد وعدا وعدوا وعدت وعدتا وعدنا وعدت وعدتما وعدتم وعدتي وعدتما وعدتن وعدت وعدنا. ماضی مجهول. وعد وعدا وعدوا وعدت وعدتا وعدنا وعدت وعدتما وعدتم وعدتما وعدتن وعدت وعدنا. مضارع معلوم. يعيد يعيدان يعيدون تعيد تعيدان يعدن تعيد تعيدان تعيدون تعيدين تعيدان تعيدن أعيد نعيد. مضارع مجهول. يوعد يوعدان يوعدون توعد توعدان يوعدن توعد توعدان توعدون توعدين توعدان توعدن اوعد نوعد. اس کے بعد فعل جحد معلوم. لم يعد لم يعدا لم يعيدوا لم تعد لم تعدا لم يعدنا لم تعد لم تعدا لم تعدوا لم تعيدين لم تعدا لم تعدنا لم أعد لم نعد.
جهل مجهول. لم يوعد لم يوعد لم يوعدا لم يوعدوا لم توعد لم توعدا لم يوعدنا لم توعد لم توعدا لم توعدوا لم توعدي لم توعدا لم توعدنا لم توعد لم نوعد. لن يعد لن يعدا لن يعدوا لن تعد لن تعدا لن يعدنا لن تعد لن تعدا لن تعدوا لن تعيدي لن تعدا لن تعدنا لن أعيد لن نعيدا. لن يوعد لن يوعدا لن يوعدوا لن توعد لن توعدا لن يوعدنا لن توعد لن توعدا لن توعدوا لن توعدي لن توعدا لن توعدنا لن أوعد لن نوعدا. أمر هذه المعلوم ہے عد عدا عدو عدي عدا عدنا لتوعد لتوعد لتوعدوا لتوعدي لتوعدا لتوعدنا. ليعد ليعدا ليعدوا لتعد ليعد ليعدا ليعدوا لتعد لتعدا ليعدنا لأعد لنعد. ليوعد ليوعدا ليوعدوا لتوعد لتوعدا ليوعدنا لأوعد لنوعد. اس کے بعد نہیں لا تعد لا تعدا لا تعدوا لا تعد لا تعدي لا تعدا لا تعدنا. لا توعد لا توعدا لا توعدوا لا توعدي لا توعدا لا توعدنا. لا يعد لا يعدا لا يعيدوا لا تعد لا تعدا لا يعدنا لا أعد لا نعد. لا يوعد لا يوعدا لا يوعدوا لا توعد لا توعدا لا يوعدنا لا أوعد لا نوعد. اسم فاعل اسم فاعل واعد واعدان واعدون واعدة واعدتان واعدات. اسم مفعول موعودة موعودتان موعود موعودان موعودون موعودة موعودتان موعودات. اسم ظرف ہے موعد موعدان مواعد موعد. معلى ميعد ميعدان مواعد موعد ميعدة ميعدتان مواعد. وہ صرف صغیر میں آ جاتا ہے. جی وہ صرف صغیر میں خود پڑھے جاتے ہیں نا آ جاتے ہیں اس میں کون سے اس میں ظرف وغیرہ جی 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 وہ صرف صغیر میں اس میں ظرف اس میں اعلی اس میں تفضیل پہلے تعجب وہ پہلے آ جاتا ہے. جی ثلاثی مجرد کے ٹھیک صرف صغیر میں یہ آ جاتا ہے. اگلا ہمارے پاس ٹھیک ہے باب ہے وہ بھی ہم نے پڑھ لینا ہے 2-3 منٹ میں حضرت استاد صاحب سے اجازت لوں گا. یہ اس کے بعد ذرا بیاضرب کے بعد کون سا ہے باب مثال واوی کی یہی ذرا بیاضرب ہے نا اس میں سے اور اس کے بعد مثال جی یعنی کا ہے ذرا بیاضرب المائسر مصدر سے الیسر مصدر سے یا الیسر یایسر یسرن یا مائسرن فہو یاسر و یسر یوسر یسرن فذاک میسور ما یسر ما یسر لا یسر لم یسر لم یسر لم یوسر لم یسر لم یوسر لا یسر یوسر لن یسر لن یوسر لا یسرن لا یوسرن لا یسرن لا یوسرن الامر منه ایسر لتوسر لیسر لیوسر ایسرن لتوسرن لیسرن لیوسرن ایسرن لتوسرن لیسرن لیوسرن والنهي عنه لا تيسر لا توسر لا يسر لا يسر لا تيسرن لا توسرن لا تيسرن لا توسرن والظرف منهم ميسر ميسران مياسر ميسر والآلة منهم ميسر ميسران مياسر ميسر ميسرة ميسرتان مياسر ميسرة ميسار ميسران مياسير ميسير ميسيرة أفعل التفضيل للمذكر منه أيسر وأيسران أيسرون أياسر ويسر والمؤنث منه يسرى يسران يسريات يسر ويسيرة وفعل التعجب منهم أيسر هو أيسر به ويسر يا يسرات. سمجھ آ رہی ہے بات جی جی ہاں اس کے بھی یسر یا سرا یا سرو یا سرات یا سرتا یا سرنا اور یہی سے یسر یسران یسرون تیسر تیسران یسرنا اور یوسر یسران یسرون تسر تسران یسرنا اور لم یسر لم یسرا لم یسرو اور لم یوسر لم یسرا لم یسرو
لن ييسر لن ييسر لن ييسر لن يسر لن يسر لن يسر لا ييسرن لا ييسرن لا يسرن لا يسرن لا يسرن لا ييسرن لا ييسرن اور لا يسرن لا يسرن يسر يسرا يسرو يسري يسرا يسرنا لتسر لتسرا لتسرو لتسري لتسرا لتسرنا لييسر لييسرا لييسرو اور ليسر ليسرا ليسرو لا تيسر لا تيسرا لا تيسرو لا تسر لا تسرا لا تسرو اور لا تيسرن لا تسرن لا ييسرن لا يسرن لا تيسرن لا تسرن لا ييسرن لا يسرن اور آگے الظرف منه ميسر وہ تو سارے اس میں آئے گئے ہیں صرف صغیر میں. تو یہ کل بھی انشاءاللہ پڑھ لیں گے. آج میں نے ایک خلاصہ آپ کے سامنے پیش کیا کہ اس کا مطالعہ کر کے آ جائے. ہر گردان مختلف شروحات میں ابواب الصرف میں اور اس میں یہ انوار الاشرفیہ جو کتاب آپ کے ساتھ شیئر کی ہے اس میں بھی مل جائے گا. ٹھیک ہے جی. جی جی.